ڀالا ڪو ڏيانس ڀالو اڄ. دادا! سودو ڏي. ڇا ڏيانء؟ ٻا پٽيون ڏي، پنڌين جي ٿائي ڏي. پٽي ڪنهن کي ڌڪ لڳو آ ري؟ بابا پٽيون پٽيون تان واليون پٽيون هي هي. پٽي چئو نه ته ڀاڳا مان وري پٽي سمجهان. گهڻيون؟ ٻا ڏي ٻا. هي سائين ٻه چانهه واريون پتيون. پنڌين جي ٿائي ڏي. ڇا؟ ٿائي ٿائي لولي پوت. ڳالهائي ڇا ٿو ڇا؟ لولي پوت لولي پوت توتا نالو. توتل توتلا. توتا نالو لولي پوت. چوسڻ وارو لولي پوپ چئو نه. ڪهڙو هي آيو آهي نئون آيو آهي يا لڏي هتي. ٻيو ڇا ڏئي؟ بتايا پيسا ڏي. هي هاڻي ڳڻ، هي 50، هي 60. ڏي تون ٿلهو ئي ٿال ۽ ٿا نويل تي دتان ٿوليو ئي. ڇا ڳڻان ته ٿلهي ٿلهي ٿلهي. هلو ڀا دڪاندار. ها جي ادا. ته ڇوري کي سودو ڏنو آهي نه؟ ها وٺي ويو هاڻي. ها ته گهڻي جو وٺي ويو؟ اهو ٻه پتيون وتين هڪ لولي پوپ وتين 25 جو سودو. سچو سچو ٻه پتيون 20 جون معنيٰ 5 جو لولي پوپ. ها. گهڻا ٿيا؟ 25 رپيا. پوء 25 رپيا ٿيا هي 75 ڪيئن پڪايو ڏنو ٿيس؟ ٻڌاء 100 رپيو ڏنئي ته 75 بچندو نه. چريو ٿيو آ ڇا ڇوري کي مان 500 جو هيڏو نوٽ ڏنو آ تون وري 100 سمجهيو آ ان کي. چاچا ڪجهه خدا خدا ڪر اڃا دنيا هلي ٿي اڙي گهڻا ڏئي ڇورا. مان هيلو ٿاوو نوٽ ڏنو مانء هيلو نئون نوٽ ٿاوو. ٿاوو ٿاوو معنيٰ 500 جو. اڙي چريا وو اکيون ڦاڙي ٻڌاء تون 100 جو ڳاڙهو لوٽ ڏنو ياد ڪر. اڙي جڏهن ڇوڪرو سائو نوٽ چئي ٿو پوء ڳاڙهو ڪيئن چئيس ٿو. چاچا ڳاڙهو ڏنئي ڳاڙهو نوٽ سائو. مان لٺ اهڙي هڻندومانء جو اخبار ۾ چٻو چٻو ڦوٽو ايندو صبح. لٺ هڻندي مان هتي ڪو نٿون کيريون بيٺو آهيان. نٿون کيريون هڪ ٻارن کي ڦرين ٿو هڪ توڏي اچي تون ڦرين ٿو. پوري پاڙي جا ٻار مون کان سودو وٺندا آهن ڪنهن جي دانهن آئي آهي وري تون وري ڪاڏهون. اڙي اهو نه هن کان وٺي ويهه نه ڇورا. هاڻي وٺي ويا ڌاني. نه نه ڏنئي گهڻا گهڻا پئسا ڏنئي. ٿڌو ٿي ٿڌو ٿي. تو وٿلي ويائي ذات ۾. ها پوء 100 روپيه ڏني نه وٿلي وئي. ته بتايا پوء ٿا ڦولا ڏي نه. ڇورا هي ڪهڙي ڪلر جو ڇورا ڪهڙي ڪلر جو اهو. هيلو ٿاوو هيس نئون نوٽ. ڳاڙهو نوٽ ڏنو اٿئي مان ته چوانء ٿو هن جي زبان جي اپريشن ڪرائي ڳالهائڻ صحيح ٿئي ٿو. پٽ ڳالهائڻ جهڙو اٿس توکي پئسا مليا آهن 500 تون بقايو پورو ڪر. 100 ڏنئي سوا ته گهڻا ڏنئي ٻڌائي ڇو نٿو. ته تول مالي ٿو پيا مان. مان باقي ڪوڙ ماريان ٿو. تون لا ڀيڻا. تون لا ڀيڻا. ڇورا تون گهڻا ڏنا گهڻا گهڻا ڏنا اچي گهڻا ڏنا اچي اي جا پٽ رکيا ۽ وري لٺ ٻوٿ جي. گهڻا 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 ڏنئي. ڪهڙي ڪلر جو هيو؟ هيلو هيلو نئون نوٽ. ڪهڙو ڪلر هيس؟ سائو. سائو سائو معنيٰ 500 ڄڻ مان يار هن کي هٿن سان 500 ڏنو آ کڙڪڙو نوٽ ڇتو نه ڪر. يار هاڻي ٻار ئي زبان رت ٻار ڪرين ٿو هي هيڏو سارو مان بيٺو آهيان ته مان ڪوڙيان ٿو. يار پوء ڪڏهن ڪي ڇورا کيسا ڏيکار يار کي کيسا ڏيکار. هي هتي نه هتي. هي کيسو کيسو ئي خالي ٿئي ٿو پريو ڏيکار. اري ڪاڏي ويو ڏس نه کيسا ئي خالي. اري بابا ڇا ڏنئي 25 جو سودو 75 بچندي نه. اڙي يار ڀلا ڇو ٿو دماغ خراب ڪرين 500 توکي ڏنا. يار هوريان ڳالهاء گراهڪي جو ٽيم آ ڏس ٿورو ڇا. مان لٺ هڻي جيڪو اخبار ۾ چٻا ڦوٽو هڻي ٿو مائي مطلب نه ڪندو. مان ڪو هتي ايندي بيٺو. هتي تون پئسا ڏي. مان تنهنجو لٺ ٿو ماني. ڇا مسئلو آ؟ يار هي همراهه آيو آهي هن جو پٽ سودو وٺڻ ٻه پتيون ورتيون اٿئي پنجين جي اهو لولي پوپ 100 روپيو ڏنو اٿئي هي 75 موٽايا هي چئي ٿو 500 روپيا ڏنا اٿئي. اڙي بابا ته پنهنجا ته چپ ڪر ڇورا قسم کڻندو آهين 500 توکي ڏنا. تون کڻي جو قسم. ڏس پئسا به اسان جا قسم به اسان کڻون. ڪهڙا يار تو دڪاندار هتي سڄي پاڙي جا ماڻهو گاڏي ڪيا اٿو. يار جاڪو هي ٻيو چڪر اچي ٿو ڇڙو لولو ڦسڙي ڪر. پئسا جي پئسا گهڻا گهڻا مان جا پئسا توکي 500 ڏنا هئا ان مان 75 بقايو گهڻا پئسا ڏنا ٿي. هي تون لائيندو پئي مان ٿاوو نوٽ نئون نوٽ ڏنو آ ته تون لائيندو پئي. 500 يار پر 100 ڏنو اٿئي يار. سوچ متان توکي ڪا غلطي ٿي وئي آ. ڪائي غلطي نه ٿي آ 100 روپيا ڏنو اٿئي مونکي چڱي طرح ياد آ سڄو ڏينهن دڪان هلايو ٿا اسان کي خبر نه پوندي. بابا 500 جو نوٽ آ خرچڻو نوٽ ڇوري کي ڏنو آ هاڻي هي داداگيري ڪري ٿو. ڀري ڏيس توکي الله ڏيندو هي سڄو پاڙو گڏايو اٿس خير آ ڀري ڏيس. هيڏي ڏي هيڏي ڏسندو ڇا آهي؟ ڪا ڏيس ڪوئي ڳالهه ڪونهي الله ڏيندو. ڏسان ٿو ته تان ٻنهين جي شڪل تان ٻنهين جي شڪل خير ٿا ٿو جو ٿو ڪر. نائين ٿو مندي. چنڊي دڪاندار ڏي اچ نه. تان جي ٻنهين شڪل مان مان سمجهيو آ تان بسنيو هي. بسني تون جڏهن ڳالهائي ٽيمي سان ڄاڻ نه ڳالهائي وڏو. بس ٿيندو هي. هي اچ ته الله پڄندو. الله پڄندو. هلي ڇوٽو ڇڏي کي ڪو ڇوٽو. هل ڇوڙا پر ٿي. اڙي وا ڇورا توکي مان 100 ڏنو مان تون وري 500 مان کي وٺي ڏئي. هوشيار آهي چئي منهنجو پٽ. هاڻي هيٿو ڏي هيٿو. ها 500 مان کليا ڪرائي 250 توکي ڏيان ٿو. اڄ انهي دڪان تي آيو آهيان سڀاڻي ٻئي دڪان کي ڏسنداسين. فيضو واري دڪان تي. فيضو واري دڪان کي. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.